دریا دا جیڑھا بہاؤ، اللہ خیر کرے۔ تے پاݨی دا کٹاؤ اتھاں بہاؤ بہت زیادہ ہے اور خاص بند کوئی خاص مضبوط کائنی۔ ایہو کوئی سپر بچا پئے، مطلب اے ہیں جگہ کنوں لا کے اتھاں تک جتھاں اگر اساں آ کھڑے، مطلب اتھاں کہ صرف 2 توں 3 ایکڑ دا جیڑھا فرق فاصلہ ہے۔ اساں ڳئے ہاسے ایں سپر والی جاہ دے اتے، اتھاں چوکی ہے۔ تے اساں ہݨ اولا ول ایسے ہݨ نزدیک اساں کہ چلو اے بی سائیڈ تے وی جائزہ چا گھنوں، لیکن ہیں سائیڈ تے بند ایہا وے جیڑھا تہاکوں نظردی پئی ہے۔ ݙیکھدے ہوئے اتھوں اگر ایہا بند ہے تے دریا دا تساں خود رخ ݙیکھ گھنو کہ دریا دی کیا پوزیشن ہے۔ اتھاں اگر کافی دور تک ہے جیڑھا پاݨی دا وہاؤ نا، اتھوں کنے ݙیکھو نا، او نظردا پئے وے جیڑھا ہک۔ او ہوں ٹائم، او جیڑھا بگ ودے، پاݨی اتے ودھیا جو ہے نا، اے پہلے جیڑھا اے کچرا وغیرہ کھڑا ہئی، کچرا رکیا کھڑا ہئی۔ پاݨی اتے جو تھئے ہݨ کچرا ہے جیڑھا چیک کھڑن کہ پہلے اتھوں the level check کیتے نے، ہݨ اوندے بعد او بندہ سامݨے کھڑے، اتھوں the level check کرے کھڑے۔ اچی ہے، پاݨی نکلے تے ٻاہر تاں نہ نکلے۔ السلام علیکم دوستو، میں ہاں عارف، تے تساں ݙیہدے پیو عارف جتوئی اسٹوڈیو یوٹیوب چینل۔ دوستو، اڄ اساں آئے ودے ہاسے دریا سندھ اتے۔ دریا سندھ اتے اساں ݙیکھݨ آئے سے کہ کافی کٹاؤ بہاؤ شروع ہے، کیونکہ ہک ریلا پچھوں وی آندا پیا ہئی، 7 لکھ والا تے ہک 5 والا سݨیا سے آندا پیا کہ کافی خطرہ ہے نال والے علاقے والے کوں۔ تے انہیں ہائی الرٹ بھی کیتے کہ اپݨا رامپور جتوئی سائیڈ، علی پور والی سائیڈ ہن جیڑھے، او اپݨا محفوظ مکان تے پہنچ ونڄن۔ تے اساں ولا ہی جائزہ چاوݨ واسطے اتھاں کر ایسے اساں کہ چلو ݙیکھ گھنوں کہ کیا صورت حال ہے دریا دی۔ تے تہاکوں دریا وی ݙکھا ݙیندے سے کہ انہیں دے بہاؤ کٹاؤ۔ بس دعا کرائے کہ اے مصیبت ہک ٹل ونڄے۔ اچھا، تساں اتھوں دے ہو؟ جی، جی، میں اتھوں دا۔ اچھا جی۔ تے اتھاں اگر کوئی، اتھاں اگر آیا کہ بندہ کہ مطلب سیاسی یا کوئی مطلب کوئی کائنی آیا؟ کوئی کائنی۔ اتھاں کوئی چکر مارݨ وی کوئی کائنی آیا؟ بس اتھاں اے ایویں آ کہ لاوارث ہے ہر شے۔ تے تساں اتھوں اگر علاقہ مکیناں کول سݨ گھدے وے کہ اتھاں اگر کوئی بندہ کائنی آیا، مطلب سیاسی، کہ بس ہر بندہ اپݨی مدد آپ دے تحت اتھاں اگر جیڑھا کم ہے او اپݨا آپ خود کرن پئے، اپݨے محفوظ مکان تے پہنچ ڳئے۔ چب ڳئے۔ کہ رہی ہو، ایہو چاہیا سی؟ جیڑھے کولے ڈھٹھے پئے۔ جی، جی۔ اے ݙو کمرے چب ڳئے، باقی ایویں ݙو سامان کجھ کڈھ ڳیوں، باقی ہر شے دریا ہے۔ زمین چب ڳئی ہے، ہݨ بہتر تھئے تے ٻئے دے ٻنے تے ڳئے ٻیٹھوں، ایویں۔ تساں ایویں تمبو شمبو اݙی تے۔ تساں دی چاچے کوں سݨ گھدے کہ اے ہنے دا گھر آ۔ ݙیکھو نا، اتھوں کہ جیڑھا دریا ہے، اتھوں کٹاؤ کیتی پئے، انہاں اپݨا سامان وغیرہ کجھ چا سڳن تے چا سڳن، نہیں جیڑھا او تمبو اݙی کھڑے سے۔ اتھاں اگر کوئی مطلب مدد واسطے کوئی کائنی آیا، نہ تاں کوئی اتھاں اگر پچھݨ کیتے آئے۔ تے اساں بھائی مجاہد وی اتھوں خیر آئن وزٹ کرݨ کیتے، انہاں آکھیا اساں اتھوں کجھ ݙیکھ گھنوں۔ بھائی مجاہد، کیا لڳدا اتھاں خیر؟ کٹاؤ بہاؤ دا جیڑھا پچھلا ریلا آندا پئے، کیا خیال ہے، ٻاہر نکل ویسی؟ ایں حساب نال اگر حکومتی کوئی مدد نہ آئی تاں ایں علاقے دا کوئی پرسان حال نہ ہوسی۔ اچھا۔ حکومتی مدد دے انتظار ہے ٻیٹھن اتھوں دے لوگ، سارے غریب غربا ہن۔ تے پاݨی دا کٹاؤ اتھاں بہاؤ بہت زیادہ ہے اور خاص بند کوئی خاص مضبوط کائنی۔ خطرہ ہے۔ ناظرین، تساں ݙیکھ گھدے کہ کیونکہ اتھاں اگر صرف ایہا ہی جیڑھا بند ہے، بس ایہو بچا کھڑے۔ ݙیکھو نا، اے صرف ایہا سائیڈ بچی کھڑی ہے۔ تے ہوندے دوران ایں سائیڈ کوں تاں بالکل دریا آیا ہی کھڑے پہلے دا ہی۔ پہلے ایں سائیڈ تے بند ہوندی ہے، بند ہوں اپݨی چا گھدی ہے دریا۔ تے ݙیکھو، تے ایں سائیڈ تے دریا جیڑھا اتھوں کر فل گھم تے آ ڳئے۔ بقایا جگہ بچی کھڑی ہے، اے تھوڑی جہاں، اے اتھوں کرے تک۔ اے جیڑھی جگہ ہے، رامپور والی جیڑھی چوکی سݨدے آوے، اے اوہا رامپور والی چوکی ہے۔ تے دریا دا جیڑھا بہاؤ ہے، او زیادہ تھیندا آندا پئے روز بروز، کیونکہ حالی تک جیڑھا پچھوں ہک ریلا آندا پیا ہئی، او ریلا حالی تک ہیں دوران کینی پہنچا۔ 5 لکھ والا جیڑھا ریلا حالی او پچھوں ودے، او حالی ٹکرسی، اڄ شام تک تقریباً آ پہنچسی تونسہ بیراج ہے، تونسہ بیراج اتھوں نکلسی۔ اللہ خیر کرے، کیونکہ اتھاں اگر بند تاں خود ہے کائنا۔ ایہا جگہ صرف بچی ہوئی ہے، صرف بند دی، کہ اے بند کیا کریندی ہے، تساں خود ݙسو۔ جیڑھا دریا دی سپیڈ ہے نا، فل سپیڈ ہے۔ تے صرف ایہا جگہ ہی بچی کھڑی ہے جتھاں اگر میں ٹردا وینداں تے اتھاں اڳوں عوام ہی نہیں پئی ہے، بندے جیڑھے ویندے پئے اتھاں ہی کہ دریا دا جیڑھا پل ہے، پل ہی کیا سپر ہے سمجھو، او بالکل ختم ہے، اپݨی زمین تے برابر چلدا کھڑے۔ بس اللہ وارث ہے، اللہ خیر کریسی۔ کوشش کریندوں تہاکوں مکمل ویو ݙکھاوݨ واسطے انہاں دا کہ بہاؤ کیویں ہے۔ غریب بندے اساں کیݙے ونڄوں؟ اساں ٻچے پالوں، مرلے گھنوں، کیا کروں؟ اے سپیڈ ہݨ ودھدی پئی ہے یا رتوکی ودھی کھڑی ہے؟ رتوکی ہے۔ رتوکی ودھدی کھڑی ہے؟ جی ہاں، یار ٻیا پاݨی دی سطح ہے پچھوں آوݨ دی۔ اڄ تاں پچھوں ودھی ہے سپیڈ۔ تے پھر کیا کریں گے؟ ہالے دریا پچھوں جیڑھا 5-7 لکھ دا ریلا ہے، او ہالی آندا پئے۔ 7 لکھ دا ریلا ہے جیڑھا، او آندا پئے ہالی۔ تے اتھے کہ ݙیکھ لو، دریا دا جیڑھا بہاؤ، اللہ خیر کرے۔ ہر کہیں خطرہ ہے۔ ایہو کجھ سپر بچا پئے، مطلب اے ہیں جگہ کنوں لا کے اتھاں تک جتھاں کر اساں آ کھڑے، مطلب اتھاں کہ صرف 2 توں 3 ایکڑ دا جیڑھا فرق فاصلہ ہے، بس ایہو سپر بچا کھڑے۔ سپر تاں بالکل ہے کہ نہ دریا سندھ دا، بالکل وی کینی۔ بس اے وی شاید اللہ خیر کرے، اگر ایندا بہاؤ، اگر کٹاؤ زیادہ تھی ڳیا تاں مطلب اے تقریباً والی ڳالھ ختم تھی ویسی۔ ایندا خطرہ ہے۔ دریا بالکل تار ہے، مطلب او کئی ایندا چوں او کینی کہ شاید والی ڳالھ ہے، دریا گھٹ سڳدے، گھٹݨ دا کوئی چانس کینی، کوئی امکان کینی۔ ناظرین، تساں ݙیکھ گھدے، اتھوں کر اساں ہݨ ویندے ہیں واپسی۔ کوئی پتہ نہیں، کہیں ٹائم وی دریا دی سپیڈ ہے جیڑھی ودھ سڳدی ہے۔ حالی تک سݨیج ایہا ہے کہ اڄ جیڑھا ہیں تک پہنچ ویسی، تونسہ بیراج کوں کراس کریسی۔ حالی تک تاں ایہو نارمل چلدا پئے، مطلب جیڑھا ہی اپݨا ہے ہی۔ حالی جیڑھا 5-7 لکھ دا جیڑھا ریلا ہے، او تاں حالی پچھوں ودھے۔ اگر ہیں سپیڈ اچ، اپݨی سپیڈ اچ اے چلدا پئے، جیڑھے ٹائم پچھلا ریلا جیڑھے پہنچسی، بھلا کیا تھیسی پتہ ہے۔ ہاں۔ صحیح ہے۔ اے عوام بس اتھاں اگر ݙیکھݨ واسطے اے ودی ہے کہ کیونکہ ہر بندہ پریشان ہے، رات دے ٹائم انہیں کوں سکون کینی۔ ݙیکھو نا، پاݨی ہے جیڑھا او اندرلی سائیڈ توں وہندا پئے، مطلب سپر دے تلوں ہی چلدا پئے۔ اے اتھوں کر جو چلدا پئے، ایویں ہیندا مطلب کہ اندری اندر اینکوں کھادی کھڑے، اینکوں تلے ہی ٻلہا ݙیسی۔ کیونکہ اے سپر پہلے ٻہہ ڳئے، اتھاں کر پاݨی جیڑھا ہے، اتھوں کر نکل کے ایں سائیڈ نکلدا پئے۔ ہیندا مطلب کہ پاݨی جیڑھا اتھوں والا ہے، ایݙے ہندوں تلے کراس تھیندا پئے۔ اے والے جیڑھا سپر ہے، اے تقریباً میرے اندازے نال تلوں خط خالی تھی کے بس اتے تھوڑا بہتا جیڑھا کھڑے۔ عوام کوں چاہیدا ہے کہ اوں سائیڈ تے نہ ونڄے۔ ریسکیو والے ودے ہن، لیکن دور ودن۔ اے پہلے پتھر بالکل زیادہ شو تھیندا پیا ہئی، ہیندے تلے ٻیا چھوٹا پتھر ہا، تے او جیڑھا پتھر بالکل نظردا پیا ہا۔ ہݨ تقریباً 5 منٹ دے اندر اندر اے 1 انچ پاݨی چڑھ ہے۔ ٻیا اتے چڑھ ڳئے۔ اور تہاکوں ہݨ او دے کیا ݙیکھدے ودے ہن؟ لیکن اے بندے جیڑھے اپݨا اتھاں کر مچھی پکڑیندے کھڑے ہن، او پہلے ایں سائیڈ تے ہن جتھاں کر کہاں ویندی پئی ہے، ایں کہاں والی سائیڈ تے ہن۔ ہݨ پاݨی چڑھیا جو اس ایں سائیڈ تے ول ہن۔ اوݙے نہ ونڄو، ڳالھ ہے، اوݙے نہ ونڄو۔ عوام جی ڳئی ودی، اللہ خیر کرے۔ اینڈ تے ڳئے کھڑے ہن، سپر کیونکہ کٹاؤ کر گھنے۔ کیونکہ سپر کٹاؤ کرینا پئے اتھوں کردا۔ اچھا۔ اے ݙیکھو، اے تلے پاݨی ہݨ نکل آئے پاݨی۔ اے پاݨی جے تلوں نکل اے نکلدا پئے وے۔ ہاں۔ پاݨی ہیکوں کٹاؤ کرینا کھڑے، پروں کٹاؤ کرینا کھڑے۔ یکدم ٻائے تھیندے، ایں کائیں نہیں سٹیندا رہندا دریا۔ اے جیڑھا اے نا، او ݙیکھو، پاݨی او نکلدا پئے، جے چھڑی ہے، ہاں۔ ایں چھڑی دے پروں پاݨی ایں وچوں نکلدا پئے۔ اچھا، نواں نکلدا پئے۔ نواں نکلدا پئے۔ اے ہݨ ہی 5 منٹ دے پہلے کائنا ہا۔ میں جیلے ٹپ تے ڳیا ہوں، لیکن ہوں ٹائم کائنا ہئی۔ تلوں کٹیندا پئے، تلوں کٹاؤ۔ جے ایں تلے کٹاؤ کیتی پئے، ہیکوں تلے ٻلھیسی۔ ہاں، ہاں۔ جیلے ہیکوں تلے ٻلھیسی، الا برابر تھی کھڑسی۔ 1 گھنٹے دے وچ پورا سپر ٻلہا سٹیا۔ اے بے وقوف ہن جیڑھے اے وچ پائے کھڑدن۔ اتھے اگر کافی عوام آئی ہوئی ہے پریشانی اچ۔ دریا دا جیڑھا بہاؤ ہے، او چیک کرن کھڑن افسران کہ ݙیہدے کھڑن کہ دریا گھٹدا پئے یا ودھدا پئے۔ پیمانہ چاتی آندے نے، پہلے پیمانے دی پیمائش کیتی ہے نے۔ اوندے بعد چیک کریندے پن کہ وچ پاݨی گھٹ ڳئے یا ودھ ڳئے۔ ول صاحب کنوں پچھسوں کہ دریا دا بہاؤ کیویں ہے، پہلے دی نسبت گھٹیا کھڑے یا ودھیا کھڑے؟ چلو سر۔ سدھا کر اینکوں تھوڑا، سدھا کر۔ اڳوں تے تھی ونڄ۔ ٹھیک ہے۔ سر، اے کیا لڳدا ہے؟ بہاؤ زیادہ ہے، گھٹ ڳئے؟ پہلے دی نسبت؟ نہ، نہ، پہلے کنوں اڄ سب توں زیادہ جتنا ودھݨا اڄ ودھیا پئے۔ اچھا، ناظرین، تساں خود سݨ گھدے کہ پہلے دی نسبت جیڑھا دریا ہے، او ودھیا پئے۔ پہلے مطلب گھٹݨ دا کوئی چانس کائنی ایندے وچ۔ پہلے گھٹ ہا، ہݨ اڄ ودھیا پئے۔ کیا نظر آندے کہ کیا تک پاݨی نظر آندے یا پیمانہ کیا ہے؟ کافی دور تک ہے جیڑھا دریا نظر آندا پیا، لیکن میری سمجھ کائنی آندا پیا کہ او کیویں چیک کرن۔ اے ہݨ والا عادل بھائی ݙیہدے پن کہ ہݨ کوں پچھوں کیا نظر آندا پیا۔ عادل، کیا نظر آندا پیا؟ چکا یار، پاݨی نظر آندا پیا، کسا ہے؟ مطلب کیا ہے؟ او تو نظر آندا پیا، کیا ہے دریا دا؟ میرے کوں تو زیادہ مگرمچھ نظر آندے پئے نا۔ سسار، مگرمچھ زیادہ۔ ایندا مطلب توں پاݨی دے وچ ݙیہدا کھڑیں؟ ہاں، پاݨی دے اندر ݙیہدا کھڑوں، سسار ٻہوں۔ اچھا، کٹائی اوہا کیتی وے؟ کٹائی اوہا کیتی وے۔ تساں ݙٹھے وے، مدنی آہدا پیا کہ میکوں تاں اتھاں کر دور دور تک نہ بندے نظر آن۔ ہاں، سپر نظر آئے۔ تے اتھاں کر مدنی آہدا پیا، میکوں سسار نظر آندے۔ ݙیکھو ہݨ مگرمچھ ہن، سسار ہن، ہݨ پتہ نہیں کیا ہے۔ عادل، توں ݙسا وچ کیا ہے؟ تیکوں مچھاں نظر آندن؟ گودا مچھاں نہیں نظر آندا، جیڑھا پاݨی چڑھیا پئے، مچھاں کتھوں نظر آندن؟ اے چیک کرݨ کھڑن کہ پہلے اتھوں the level check کیتے نے، ہݨ اوندے بعد او بندہ سامݨے کھڑے، اتھوں the level check کرݨ کھڑے۔ اچی ہے، پاݨی نکلے تے ٻاہر تاں نہ نکل ویسی ہی سنگوں۔ اچھا، اے مطلب ہݨ اے چیک کرݨ کھڑن کہ اے چیک کیتے نے کہ اتھاں کر زمین the level check کرݨ کھڑے ہن کہ او زمین جھکی ہے، پاݨی نکل ونڄ سڳدے یا اچی ہے یا نہیں ونڄ سڳدا۔ ہݨ پورا 35 تے او نمبر نہیں نظردے، ہݨ نمبر جیڑھے اتے فٹے تے نمبر لکھے کھڑے ہن۔ ہاں۔ او وی صاف نہیں نظردا نہیں۔ اچھا۔ کوٹھے دی ٻاہر ہی نہیں نظردی۔ ہݨ اݙے گھما کے ݙیکھ گھنے۔ تے مزید ہݨ ہنیں کنوں پچھ گھنسوں کہ چیک کریسن کہ کیا تھیندا پئے۔ کہ پاݨی دے لیول the کیا ہے ہݨ ایندے وچ، کہ ودھیا کھڑے، گھٹیا کھڑے، یا ولا زمین اگر ترٹی ڳیا پرلی سائیڈ تے کتنا مطلب خطرہ ہے ونڄݨ دا۔ تساں میڈیا والے لائیو چلائی ہوتا اسی۔ نہ، سارا چینل ہے۔ اچھا۔ جی۔ کہیں نہیں، پاݨی گھٹ ویسی، ہݨ کہیں نہیں خطرہ۔ خطرہ کہیں نہیں سی؟ ہݨ گھٹدا پئے ہیڈ تونسے تے۔ اچھا، تے او جیڑھا اپݨے ست تلا ٻیا پچھوں ودے۔ ٻیٹھے ہن تے ٻݙ ڳئے، انہاں تے کون ذمہ وار ہے؟ چلو ݙسو۔ جیڑھے اندر ٻیٹھے ہن۔ او جی، میری ڳالھ ناظرین، تساں ݙیکھ گھدے کہ او صاحب آہدے پئن کہ آبادی اے ہے نا، جیڑھی ٻاہر ہے، ہاں، ہاں۔ یا ایں نہر دے پاروں ہے، اے نہ ٻݙے۔ صحیح۔ جیڑھے وچ ٻئے ہن، جیڑھے اے گھر کھڑے نے، ایݙے پاݨی کھڑے تھیا انہاں کنے، اے تاں وچ ٻیٹھن۔ صحیح ڳالھ ہے، اے انہاں دا تاں خطرہ ہے۔ ہݨ اے ݙیکھو نا، اتھوں جتنی اے علاقہ ہے، ٹوٹلی فصلاں پاݨی دا جیڑھا بہاؤ ہے، او ہݨ ودھ ڳئے، لیکن خطرہ کائنی کہ پاݨی ٻاہر نکلݨ دا۔ تے پاݨی سیلاب تلوں ٻݙے کائے، او کپیں ختم تھی ڳیا۔ ہاں، صحیح ڳالھ ہے۔ اساں ویندے پئے سے واپسی، تے کافی ٹائم تھی ڳئے، وزٹ کر گھدی سے۔ تے ݙیکھو ہݨ جیڑھے محکمے والے ٻیٹھے ہن، انہیں ایہا ڳالھ کیتی ہے کہ بھئی حالی خطرہ کائنی، شام تک مزید پتہ چلسی یا کل رات تک پتہ چل ویسی کہ جیڑھا پچھلا ریلا آندا پئے، او اتھی ٹکرسی تے بعد پتہ چلسی کہ کیا تھیندے۔ 5,88,000 کیوسک دا ہے، تونسہ بیراج۔ 5,88,000 دا ہے تونسہ بیراج والی سائیڈ تے۔ تے ہݨ اساں واپسی ویندے پیوں، انشاءاللہ دوبارہ ولا چکر لیسوں، تہاکوں ولا ایندی اپڈیٹ ݙیسوں۔ پہلے اساں ڳئے ہاسے ایں سپر والی جاہ دے اتے، اتھاں چوکی ہے۔ تے اساں ہݨ اولا ول ایسے ہݨ نزدیک اساں کہ چلو اے ٻئی سائیڈ دا وی جائزہ ہی چا گھنوں، لیکن ہیں سائیڈ تے بند ایہا وے جیڑھا تہاکوں نظردی پئی ہے۔ ݙیکھدے ہوئے اتھوں کر ایہا بند ہے تے دریا دا تساں خود رخ ݙیکھ گھنو کہ دریا دی کیا پوزیشن ہے۔ اتھاں اگر دوست وی آئے ودن کافی سارے ہیں ججمنٹ کرݨ واسطے کہ اگر زیادہ خطرہ ہے تے اساں اپݨے کتھے محفوظ مکان تے پڄ ونڄوں، لیکن خطرہ وی ہے۔ ݙیکھو نا ہݨ ایہو ہی بند کیا بچیندی ہے۔ مزید ایں سائیڈ توں بند تاں ہے کیا نا، سریاں دے وچ پئے ہے۔ اے آبادی ہے، فصلاں ہیں۔ ݙیکھو فصلاں دے وچ آیا کھڑے، اتھاں اگر بند کائنی، مطلب زمین دے مطابق ہی چلدا کھڑے اتھاں۔ ݙیکھو نا اتھاں اگر اے یکی اتھوں کر نال والی وستی نزدیک ٻیٹھی ہے تے بند صرف ایہا ہے۔ اساں جیویں کوئی ٻنا ٻدھے نے سے کوئی چیز دا، اے بند ہی ہے وے۔ پک ڈنڈی ہے آکھو، بند نہیں ہے۔ اے تے ہک آڑ ݙتی کھڑے وے بتن۔ دعا منگن، آڑ ݙے کے نہ ݙے۔ اگر اے بندھی چھوٹی موٹی نہ ٻدھے نے، پاݨی تاں اندر آ ڳیا ہا۔ ہݨ اڄ رات پتہ چلسی کہ اگر پاݨی زیادہ تھیا ہے تو خود اندازہ لو کہ بندھی کتنا تاب جھل سڳدی ہے۔ تساں میرے بیک گراؤنڈ ݙیکھ سڳدو، ٻہوں شور وی آندا پئے دریا دا، دریا اپݨی فل شوخی اچ ہے۔ باقی جیڑھا 5 لاکھ دا ریلا چلدا پئے، او حالی پچھوں ودے، 7 آلا وی پچھوں ہے ہوں تاں۔ فی الحال میانوالی ودا ہئی۔ تے ہݨ ݙیکھو اتھاں کر کیا تھیندے۔ ہݨ اتھاں کر بالکل زمین دے برابر چلدا کھڑے، اتھاں کر کوئی بند کائنی، کوئی سپر کائنی، کوئی کشا کائنی، صرف زمین دے مطابق ہی ہے۔ زمین کنوں 3 فٹ۔ اے ہݨ مطلب دریا اپݨی مرضی کیتی کھڑے، اگر اور تے پاسا والا ہی آوے تاں پاݨی نکل آسی۔ زمین کنوں فٹ پاݨی اتے کھڑے، 2 فٹ۔ اے ہݨ کیا جھلے دی آ، اے بندھی لاتی۔ اتھاں خود جھکے وے۔ غیرت ہی نے لوکیں دی نہیں جیڑھے ٻیٹھے۔ خود ٻیٹھے نے دلیر۔ ہݨ جیڑھا اتھاں ہی پاݨی سٹکا دلیری ہے۔ اے اتے لڑدے ایہے لوک ہن وے، جیڑھے اے ضد۔ پاݨی دا چھوڑ دے، پاݨی آندا پئے۔ ہݨ ݙیکھو نا، اے کہ بندے اتھاں اگر ٻیٹھے تھے، کیونکہ اے اتھوں نکل ونڄن تاں صحیح ہے، ولا بعد وچ آکھسن کہ ساکوں دریا چا ڳئے، ساݙی مدد کہیں نہیں کیتی۔ تے خود وی ہائی الرٹ کروا ݙتے نے کہ بھئی اتھوں کر محفوظ مکان تے پہنچ ونڄو، لیکن اتھاں کر بندے حال تک ٻیٹھن، کوئی انہیں کوں پریشانی کائنی، کوئی ٹینشن کائنی۔ اے گند کٹھا یہیں تے تھیندا، پاݨی یعنی اور تے آندا پئے۔ ہاں، پاݨی آندا پئے۔ گند۔ ہاں، ہاں۔ ہݨ میں اتھے ہی کرایا کھڑا وے، بالکل بند دے اتے سمجھو، اے ہݨ بند ہے، مطلب کوئی بند کائنی، بس زمین دے اتے ہی کھڑے۔ ہݨ اگر پچھلا 5، 4 لاکھ جیڑھا کیوسک آندا پیا، اگر او آ ڳئے تاں دریا سمجھو آیا۔ ادھا ڳالھ ہے کجھ، سپر کوں تاں چار جے اتھوں ٹردے اتھاں ٹکر ویندے سی۔ ہاں۔ نالے کوں۔ نالے کوں۔ نالا تاں ختم ہے، والا ہے۔ ہاں۔ والا ہے تے وچ ویسی۔ جھک ہے نا۔ اے دل بدی پنڈ ہے۔ ہاں۔ جیڑھے لوک ٻیٹھے۔ دوستو، ݙیکھ گھنو تساں کر، اے اتھاں کر ایہو صرف بندھی بچی کھڑی ہے، جتھاں کر اے بندے ٻیٹھے تے انتظار اچ۔ ایہا صرف بند ہے، ہوں دے بعد دریا اندر ہی پیا ہوسی، نہ کوئی جھل سڳسی، نہ کوئی شے۔ ہݨ اللہ رحمت کرے۔ ݙیکھو، پاݨی دا جیڑھا وہاؤ ہے نا، او ݙیکھو، اوں سائیڈ توں وہاؤ ہے۔ پاݨی دا وہاؤ نا، اتھوں کنے ݙیکھو نا، او نظردا پئے وے جیڑھا ہک۔ او ہوں ٹائم، او جیڑھا بگ ودن، ہوں بگیں والی سائیڈ کنوں۔ ہاں، بگ پرندے ودن۔ ہݨ اے ہی گند تے بہت تھی ڳئی۔ پگلا، پگلا۔ ہاں، اے گند ٹر پئے۔ اے گند ٹر پئے، پہلے اور تے کٹھا تھئے۔ ݙیکھو نا، ہݨ اے دریا تھوڑا پاݨی اتے ودھیا جو ہے نا، اے پہلے جیڑھا اے کچرا وغیرہ کھڑا ہئی، کچرا رکیا کھڑا ہئی۔ پاݨی اتے جو تھئے، ہݨ کچرا ہے جیڑھا ٹر پئے۔ دریا دی سپیڈ اتنی ہے کہ کافی شور ہے۔ پتہ ہے تہاکوں شور ہوندا سݨائی ݙیندے یا کائنا۔ میں زوم ہی کر گھننا کجھ، تہاکوں میں اوندی سپیڈ ݙکھینا، شاید آلی ڳالھ ہے تہاکوں نظر آ ونڄے۔ کافی دور تک ایندا تقریباً اگر موٹر سائیکل تے ہک ݙینہہ میں پہلے ڳیا ہم، اڄ توں سال پہلے، 45 منٹ لڳے ہن موٹر سائیکل تے، کیونکہ دیہوں دریا کوں پار کریندے ہوئے کہ ہوں ٹائم دریا سکا پیا ہئی۔ اساں ہݨ اتھوں کر ججمنٹ کر گھدی ہے تے اساں ہݨ نکلسوں اتھوں کر۔ اساں پہلے ڳئے ہاسے چوکی آلی سائیڈ تے، چوکی آلی سائیڈ توں نکلے تے ولا اساں ایں سائیڈ تے، اوں سائیڈ توں بند وی ہے، سپر وغیرہ بندھے کھڑے، اتھاں اگر کوئی بند کائنی، کوئی سپر کائنا ہا۔ تے اتھوں کر ولا وی نکلے ویندے سے۔ بقایا ویندے پئے سے اتھوں کر واپسی۔ اللہ خیر کرے۔ تہاکوں اتھوں دا وزٹ ہے جیڑھا او کرا گھدے سے۔ نویں اپڈیٹ ہے جیڑھی او تہاکوں مل ڳئی ہے۔ تے آئندہ وی ولا دوبارہ چکر لیسوں، دوبارہ تہاکوں اپڈیٹ ݙیسوں کہ دریا دی کیا صورت حال ہے۔ پاݨی، پاݨی۔ اچھا، ٹھارا یعنی۔